በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ኣብዘ ዘለኹም መኾንኩም ብጥብኣትን ብኣንቃዕድዎን ትከታተልዎ ዘለኹም በዚ ቅዱስ ዕለት በዚ ቅዱስ አገልግሎት ክንጋባእ ቅዱስ ፈቃዱ ስለ ዝኾነልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብፅሓዮ። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ምውፃእ ሓራ ይፍጠረሎም። ብሞት ስጋን ዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም። ንኩላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ እግዚአብሔር መወዳእታና ያፀበልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ነዚ ጉባኤ ዝኸውን ቃል ሰማያዊ ቃል ህያው ቃል ኣብ ልሳነይ ከቐምጥ ኩልኩም ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩላህና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥቕጥቕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክህበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና። ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቃድ እግዚአብሔር ጠቕሚ ትእዛዝ እግዚአብሔር ዝብል ኢና ርኢና። ካብ መዝሙር ዳዊት ምዕራፍ 19 ቁፅሪ 8 ከዓ ትእዛዝ እግዚአብሔር ንጹህ እዩ ነዒምቲ የብርህኒ። ካብቲ ኩሉ ዝረኣናዮ ምስ እግዚአብሔር ምስ እንእዘዞ ብትእዛዝ እግዚአብሔር ምስ እንመላለስ እቲ ናይ ስጋዊ ዓይንና ልዕሊ ዓቕሚ ብዝኾነ ብመንፈሳዊ ጸጋ ተደሪኹ ብዓይኒ ስጋ ዘይረአ ጸጋታት እግዚአብሔር ኩሉ ነገር ክርኢ ክጥምት ከም ዝኽእል ኢና ርኢና። ካብቲ ዝረኣናዮ ካብ ዘዳግም ምዕራፍ 28 ብዙሕ በረኸት ንዓይ እንተተኣዚዝኩም ትእዛዛተይ እንተኽቢርኩም ንስኻትኩም ብሩኻት ትኾኑ፣ ፍረ ከርስኹም ብሩኽ ይኸውን፣ ፍረ ማልኩም ቅንጣብ ወይንኹም መልወሲኹም መፅሙቂኹም ብሩኽ ይኸውን፣ ንስኻትኩም ኣብ ገዛ ብሩኻት ትኾኑ፣ ንስኻትኩም ኣብ በረኻ ብሩኻት ትኾኑ፣ ጸላእትኹም ብሓደ መገዲ መፂኦም ብሸውዓተ መገዲ ካባኹም ይሃድሙ፣ ኣነ ርእሲ እምበር ጭራ ኣይክገብረኩም ነይሉ እቲ ኩሉ ኣብ ምእዛዝ እግዚአብሔር ዝርከብ በረኸት ብሰፊሕ ርኢና እዩ። ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ንሪኦ ጠንቅታት ምግሃዝ ትእዛዛት እግዚአብሔር እዩ። ትእዛዛት እግዚአብሔር ንኸይንሕሉ፣ ትእዛዝ እግዚአብሔር ንኸነፍርስ፣ ትእዛዝ እግዚአብሔር ንኸንግህስ ጠንቂ ካብ ዝኾኑና እንታይ እዮም ኢልና ከም ፈቃድ እግዚአብሔር ክንርኢና ደጊመ ሰብ ኣብዚ ጉባኤ እዚ ድምፂ እግዚአብሔር ክሰምዕ ገጽ እግዚአብሔር ክሰምዕ እምበር ድምፂ ሰብ ክሰምዕ ገጽ ሰብ ክርኢ ዝመፀ የለን እሞ ደጊመ ነዚ ጉባኤ እዚ ዝኸውን ናይ በረኸት ቃል ኣብ ኣንደበተይ ከቐምጥ ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ ደጊመ እምሕፀን። እምበኣር ካብቶም ብዙሓት ጠንቅታት ዝኾኑ ትእዛዝ እግዚአብሔር ንኽንግህስ ወይ ትእዛዝ እግዚአብሔር ንኸነፍርስ ትእዛዝ እግዚአብሔር ከይንሕሉ ብትእዛዝ እግዚአብሔር ንኸይንመላለስ ካብ ዝድርኹና ሓደ ቀዳማይን ህርፋን ከዊነ ኣምላኽ እዩ። ኣምላኽ ናይ ክትከውን ምድላይ ኣምላኽነት ምድላይ ምግሃዝ ትእዛዝ እግዚአብሔር ኣበይን መዓስን ብኸመይን ብመንን ተጀሚሩ ንዝብል ንኩላህና ሓድሽ እኳ እንተዘይኮነ ምግሃዝ ትእዛዝ እግዚአብሔር ብዲያብሎስ ወይ ከዓ በቲ ስልጡን መልኣኽ ገይሩ እግዚአብሔር ኩሉ ጸጋ ዝመልኦ ብዲያብሎስ ኣብ ሰማያት ከም ዝተፈጸመ ከም ዝተጀመረ እዩ። ነቶም ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ ኣሰኣሰሩ ዝስዕቡ ከዓ ነዚ መጀመርያ ዘትሕዞም ከዓ ትእዛዝ እግዚአብሔር ብምግሃዝ ካብ እግዚአብሔር ምፍላይ እዩ ተቐዳማይ ሰይጣን ዝጥቀመሉ እዩ። ስለዚ ተቐዳማይ ካብቶም ብዙሓት ጠንቅታት ምግሃዝ ትእዛዛት እግዚአብሔር ህርፋን ከዊነ ኣምላኽ እዩ። ህርፋን ከዊነ ኣምላኽ እንተልዩ ክንሓስቦ ዘይግባአና ንሓስብ፣ ክንዛረቦ ዘይግባአና ንዛረብ፣ ክንገብሮ ዘይግባአና ንገብር፣
مزي ملكتنا أكل زمدنا نمسرد نورز هنا وسانيتات نوسن أبزي قبعنا وتا كنكمت ندلي نتأزاز እግዚአብሔር بناي كالوت تأزاز نتوكو بمحرت أملاخ نزرخبنا يون السحة أين تكملون سلقالات እግዚአብሔር استمسكن يخون كنحاسبو زي قبعنا نحسبين ببزحي نقدخا وشتخا بعمس عمل أمو حاتيات قبركا سلازي أتا التزلل كيروب كابتخرن أملاخ كم رخص دربخوها أما أخلت أمان حوخا أطفأكوخاي أب تنبيت إزكيل معراف عسران شومنتن كوزر عشر شديشة ببزحي نقدخا وشتخا بعمس عمل أيو أزي كنحاسبو زي قبعنا محساب أوشتنا قدمي مزرابنا قدمي ناب تكبار مسجارنا بحساب سلازمس وشتخا بعمز عمل زبل تصحيف اللود ويتانان مدحنان يس كريستوس أو إنجيل ماتيوس معرف شوعات عسران حدن كساب عسران سلستن كابتو وشتل بسب كوفو حساب يوزيمو منزر سرقي قتلت زموت سسعة كفاءات قرحي قتلت قناعات صرفي كرعات عشنت إذا كل خفوء كاوشتي إزوزء نسب كأ يركسوي زابير سورنا سلازي قويتانان مرحنان يس كريستوس كابز خفوء حسابات كنحلو أب وانجيل ماتيوس معراف 10 توكلتا قصر 34 أف كامل لبي الزاربيمو اتفراز بقم اندخون اتي فراوز سعيت من انتخون نتوام صبق قبروا مخنياتو أف كامل لبي إز الزاربي كازلنا نريو كنزارو زي قبعنا نزاربين أبزة فترة معرف 3 قصر 4 اتتمن دما نتا سبيتي أيفالكم أملاخ دا كابا مستبلعو معالتي أعينتهم كم زخفتها كم أملاخون كم اتخانو صبغون كفؤون كم اتفلتو سلاز فلتا ينبر كتو آيت موتون يخومي حق እግዚአብሔር تفريسكم كابتا آيت تبلع إلى زعززكوها انت بلعكا كتموتيخا زنبرة كتو آيت موتون يخوم أملاخ كتال لكم دليو أملاخ نخيت رابحو إلوكم انبر آيت موتون يخوم نعيت رأي إمانو إلو ناتي كزاربو زي قبو أنصار እግዚአብሔር أنصار تأزاز እግዚአብሔር زخونة كزاربو زي قبو بمزرابيو كقاقي زقاقي يومي نزا حساب زي قويتانان مدحنان يس كريستوس كقلصو خلو أو انجيل يوحنس معراف شومنتا قصر 4 نسخاتكم كابت أبوهم ديابلوس يخوم اتا تمنيت أبوهم كتقبرون تدليل لهم نسو كان مجمريا قتال نفسيو حقي أو سلازي البون أب حق عيس النعن حاسوت كزارب كله كابروسي الزارب حساوي إمو نحاسوتون أبوها إيو سلازي اتناي سيطان مقهاست إزازات እግዚአብሔር انت عايز قبر أبدك سبات حسابو الناس رأسه كابتو ولدنت እግዚአብሔር أوزيو ناب ولودنت ديابلوس كم نخوني يزقبرناي سلازي خاي نتوم أبيت مقدس ليتن معالتن بسمو زاقلقلو ليتن معالتن مشت ناي بولي كدان مسوعات زقربو زنبارو لكانا كهناتن فريساويانن لويانن نسخاتكم دك ديابلوس يخوم دك እግዚአብሔር ينا بيت እግዚአብሔር ينا نابولو سلازي اتخلو استصحفه نلبونانا يستصحفه قصيلو نريو كنغبرو زي قبعنا نقبريل تاسبيت دما اتوم اتاوم مبلعات عمتي نعيم تخا صبقتي طبب بمهابون تبهق او مخانا ريا كافري اوسيدا بلعت مساخ ان سبايا هبطو نسون بلعي كي كنطبوات رازي كونس كي تنكفواون اتممرحي تواهيوي سلازي ناتي اي تكبروز تبهلنا يوم مغباركا
مجهز تأزاز እግዚአብሔርي نت جبروز تبهالنا زي مجبارون مجهز تأزاز እግዚአብሔርي أبزا فترة 3,000 إذا تغميت الله قائل دما نحو أبيل تزاربو كونه خا أمرر كلو قائل نحو أبيل تنسو قتلو دماي انتاي اتمجهز እግዚአብሔር كويت هرفان كوينا أملاخنا من تاي زمرح نابز كله أبساتات يمرح سلازا أبزا فترة 4 قائل نحو أبيل كم زقتلو نايك قداماي قتال سبن قتال حاون كم زخوني سلازا انتاي بديلو خون مخنيات نيرو دي خون ناب قتلت زبصح زخونه ناب قتلت كبصح زخو لارستكان دزي يلا ግን مخنين مخنيات نمغبار انتاي يالو انت دايلنا يوحنس اب قداماي ملختو معراف 3 قصر 10 تخلته كم تخاب اكوي زنبره نحوخ ازقته قائل اينخون سلمنتاي كاي زقتلو غبرو اكوي غبر حوغنا سناي سلازنبره يوحنس نزا قميطلنالو كم تخاب اكوي زنبره كاب اكوي كاب ديابلوس نبره نحوخ ازقته لقائل اينخون سلمنتاي كاي زقتلو غبرو اكوي غبر حوغنا سناي سلازنبره قداماي ملخت يوحنس معراف 3 قصري 10 توكلته هرفان كوينا أملاخ مزي ملكتنا أكل زمدنا نمسرتي كابز خمس سورنا أب زفترات معراف شديشة قصري 20 قصر خلته أتوم دك أملاخ دما نتناولد سب ملك عنيتات كم زخنا مسرعيو كاباتاتن زز حريون أنستي وسودي أزيهم دك أسيت أب دبر قدوس بنابرا ملاخت زنبرو دك أملاخ إلو مالو قال እግዚአብሔር أتوم دك أملاخ مس أملاخن مس دك أملاخن حبرت كقبر زقبهم أتوم دك أملاخ مس أوالد سب مالت مس دك قائل يوم زمدناتات كيرومي سلازي إذا زمدناتات زي نابيناي ودقت كم زودقهم نابيناي مجهز إزاز እግዚአብሔር كم زودقهم أبز ملخت زي مالت زفترات شديش خلته أتوم دك أملاخ دما مس أوالد سب سلازي كم زي مسألة زي نبور زمدناتات مس زي ملكتكا زمدناتات أزيو كبيت أتوم هزبتات كم مفتار عالم كساب حجي كابت زي شجرنان زي ساقينان قدايات مخانو أبقال እግዚአብሔር مسرت أبوسي معراف شوعات تقصر شومنته نتوم هزب أملاخ بفلاي زعليت زي إفريم زبهال نتوم 10 حدا أزيو زي شجر بتاريخ قال እግዚአብሔር ترينايو እግዚአብሔር بأف نبي إفريم هوسي كل كله إفريم مس هزبتات يتصنابرالو إفريم زي تكمت القيتشائي بتحدا بسول بتحدا حرور بتحدا بحق زغنة إفريم زي تكمت القيتشائي أب حديث كدان بسعبا زي مزي متكاتكا زمدناتات مقبال كساب كندي قدائي مخانو كن لب ملو كن بسللو مئنتي قداماي قرنتوس معراف 15 قصر 33 آيت التاللو حماق عركنت نصبق لماد يدفو إيل حماق عركنت زي قبو زمدناتات مزي ملكتكا حواري قدس باولوس دقاقيمو مستوم زي آمنو أب حدا أرعوتاي تقرانو مسبلة نبرهان مس المات نكريستوس مس ديابلوس انتاي حبرت هالو إلو زي ملكتنا أكال زخونا عينات زمدنا كنقبر كم زي قبعنا يقال እግዚአብሔር زلب منا قصيلنا نريو نورو زخونا وسانيتات نوسنين سلازي توم دك أملاخ مسدك سبات مالس مسدك قائل زمدناتات مسقبرو مجمرا زمدنا خون زي قبو دك أملاخن دك سبن مالت مس እግዚአብሔር زلو أمجد እግዚአብሔር زلون مستاب علمن بعلماونتن زلو بزخونه يكون مخنيات زمدناتات كهلو كم زي قبا نساتهم جن توم دك أملاخ جن مسدك سب زمدنا كم زقبرو
انتاي علامو انتاي زمتاي عينت زمدنا ايو تدايلنا كاباتاتن زز حريون انستي وسودوي ابز فترات شدش خلته كاباتاتن زز حريون انستي وسودو ابو يبكعن ازنا ورزي እናተ ዘረ እናፈረ እናኸደ አውጠጠው አይበለኒ አብዘህልቆ ምዕራፍ 25 ቁጥር 1 እንታይ ዝብል እስራኤል ድማ ኣብ ሸጢም ተቀመጠ እቲ ህዝብ ከዓ ምሳዋልድ ሞአብ ክምንዝር ጀመረ ዛብየር ዘስተውዕሎ እምሮ ሃበና እዚኦም ሞአብን አቦ አሞንን ዝበሃሉ ደቅሎት ካቦቦኦም ዝወለድዎም ንህዝብ አምላኽን ንህዝብ አምላኽ ዘሸግሩ ኣብ ሕጊ እግዚአብሔር ምግሃዝ ዝነብሩ ዮመይ ስለዚ ካብትና 400 ባርነት ካብ ግብጽ ምስወጹ አዋልድ ምስኦም ከለውኦም አውዳት ምስኦም ከለውን ካብኡ ሓሊፎም እቲ ቅዱስ ህዝቢ ምስቲ ቅዱስ ህዝቢ መውስቦ ክገብር በአምላኽ ተፈቂድዎ እናሃለወ ንሳቶም ግን ኣብ ሸጢን ገና ኣብ በረኻ ከለው ምስ ህዝቢ እቲ ህዝቢ ከዓ ምስ አዋልድ ሞአብ እንታይ ክገብር ከምንዝር ጀመረ ከም ውጽኢቱ ከዓ 24-23 ሽሕ መንእሰይ በሓደ መዓልቲ ኣብ ምድረ በዳ ዝሃለቀሉ ከቢድ ፍጻሜ ኢነይሩ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ቁጥር 1 ሰብ ቆሮንቶስ ገና ናብ ክርስትና ምስ መጹ ዘይኣመንቲ ክገብርዎ ዘይግብኦም ነውሪ ይገብሩ ከም ዝነበሩ ብዛዕባ እዚ ከዓ ከም ዝገሰጾም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ገሊጹ ዘሎ ስለዚ እቲ ኣብ ሸጢም ዝተፈጸመ በደል ኣዝዩ ዘስካሕክሕ ምዃኑ እንሆ ከዓ ካብ ደቂ እስራኤል ሓደ ሰብኣይ ኣብ ቅድሚ ሙሴን ኣብ ቅድሚ ኩሉ ኣኼባን ደቂ እስራኤልን ንሳቶም ኣብ ኣፍ ድንኳን ምርኻብ ደው ኢሎም ክበኺ ከለው ሓንቲ ምድያናዊት ሰበይቲ ናብ ኣሕዋቱ ኣምፅአ እቶም ህዝቢ በቲ ዝወረደ እናጓሃዩ እናበኸዩ ከለው ኣብ ቅድሚ ሙሴን ኣሮንን ኣብ ቅድሚ እቲ ህዝቢ ካብ ሚድያናዊት ሰበይቲ ምፅኡ ኣብቲ ቅዱስ ቦታ ኣብቲ ቅዱሰ ቅዱሳን ኣብቲ ድንኳን ኣምላኽ ዘለዎ መፅኡ ኣብኡ ርክሰት ክፍፅም ከም ዝመፀ ቃል እግዚአብሔር ስለዚ እቲ ዘየድሊ ነውሪ ዝኾነ ዝምድናታት እንታይ ዝገብር ነውሪ ዝኾነ ውሳኔታት ንኸትወስን ከምቶም ካልኦት ዝገብርዎ ተሓቢኡ ክገብረውን ኣይደለየን ኣብ ቅድሚ ሙሴ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣብ ቅድሚ ኣሮን ኣብ ቅድሚ ኣኼባ ኣብቲ ቅዱስ ቦታ እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ኣብ ዘይግባአና ቦታ ንቕመጥ እዩ እቲ ህርፋን ከዊና ኣምላኽ ሓንሳብ ኣብ እምሮና እንድሕር ኣትዩ እዚ ነውርታት ይፍጸም እዩ ስለዚ እቲ ድሕር ቀፂልና ንሪኦ ኣብ ዘይግባአና ቦታ ንቕመጥ ሽዑ ድማ ኢሉ ከላ ገዳ ኣብ ልዕሊ ገጽ ኩላ ምድሪ ምእንትፋሕ ከይንብልሲ ከተማን ርእሱ ሰማይ ዝጥንቁር ግንብን ንስራሕ ስምና ከዓ ነፀውዕ በሉ እዩ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 11 ቁፅር 4 እዚ መልእኽቲ ዝተቐሚጡሎ ኣብቲ እግዚአብሔር ዘቐመጦም ቦታ ኣብዚ መሬት እዚ ብዙሑን ተባዝሑን ፍረዩን ንምድሪ ምልኽዋን ግዝእዋን ኢሉ ዝሃቦም እግዚአብሔር እዚ መሬት እዚ ንዓና ዝበቅዕ ኣይኮነን እዚ ቦታ እዚ ንዓና ዝበቅዕ ኣይኮነን ንሕና ኢና ንፈልጥ ኣብቲ እግዚአብሔር ዘቐመጠና ዘይኮነስ ኣብቲ ንሕና ዝደለናዮ ኢና እንቕመጥ ካብ ዝብል ሓሳብ ዝነቅል እዩ እዚ ግን ምስ ቃል እግዚአብሔር ምስ ሕጊ እግዚአብሔር ዝጻረር እዩ እግዚአብሔር ንኩሉ ፍጡር ብፍላይ ከዓ ንሰብ ክንቅመጠሉ ዝግባእ ንዓና ዝበቅዕ ንኣምላኽና ዘስምር ንዓና ዘይጎድእ ቦታ ወሲንልና ደው ይብልና እዩ ምክንያቱ ኣብ መዝሙር ዳዊት 115 ቁጥሪ 16 እንታይ ይብል ሰማያት ሲ ናይ እግዚአብሔር ሰማያት እዮም ምድሪ ግና ንደቂ ሰማያት ሃቦም ሰማያት ዘእግዚአብሔር ምድሪ ሰ ወሃበ ለእጓለ እመሕያው ሰማያት ሲ ናይ እግዚአብሔር ሰማያት እዮም ኢሉ ምድሪ ግና ንደቂ ሰብ ሃቦም ስለዚ እቲ ዓለም ሓንቲ ቋንቋ ነይርዋ ብቋንቋ ዝተባታተትንሉ ክሳብ ሕጂ እውን ኣሰር ገዲፉ ዘሎ ኣብቲ እግዚአብሔር ዘቐመጦም እቲ እግዚአብሔር ዝመደበሎም ኣብኡ ኮይኖም ንእግዚአብሔር ከምልኹ ኣብኡ ኮይኖም ብበረኸት ክነብሩ ዝግብኦም
نحنا أبز خنبر يقبعناني እግዚአብሔር ኣብዚ ክንነብር ኣብዚ ምድሪ እዚ ንምድሪ ምልእዋን ምለኽዋን ንኩሉ ፍጥረት ስልጣን ይህበና እዚ ግን ንዓና ዘርብሕ ኣይኮነን ንሕና ኣብዚ መሬት ዝፋሕ ኣይንብል ኢና ንሰማያት ኢና ክንድይብ ኢሎም ንሰማይ ከደይቦም ዝኽእል ግንቢ ምስራሕ ከም ዝጀመሩ እግዚአብሔር ከዓ ነዚ ከም ዝበተኖ እዩ ምክንያቱ አንጻር ቃል እግዚአብሔር ስለ ዝኾነ ስለዚ እዚ ኣብ ሓሳብ እዚ ኣብ ኦብድያ ምዕራፍ 1 ቁፅር 4 ኣብ ሰማያት ውን ገዛ ክስራሕ ከም ዝኽእል ኣብ ወርሒ ኣዳራሽ እንተሰራሕኻ ትሕቲ መሬት ግን ክትወርድ ኢኻ ዝብል አንጻር እግዚአብሔር ምኻድ ውፅኢቱ ጉድኣት ምዃኑ ይገልጽ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ቁፅር 23 ኣትቕፍርናሆም ኢሉ ክሳዕ ሰማይ ዶ ልዕል ክትብል ኢኺ ክሳዕ ሲኦልከስ ከተንካራርው ኢኺ إذا أباخ التجبر جبرتات حيلي أبصدهم تجيرون دزخونسي كسع لهم مسأنا حنيراني أتقفرناهم كسع سمايدو لعل كتب لي أخي سلازي التحساب زي تناي كفرناهم حساب كابتنا إجزابير وسع زخون حساب بمنبارو ناب سمايات متماتيلو سلازي أماتيوس عسران سلستين كسر شديشة انتايلو يجلس وزلو أب مساح سفرا خبري أب بيت صلتهم دما أب أورا مقمتي قمتي سلازي لومي كم سواتكات من البات نسميات زدايب جنبي زبل حساب أبو أمورنا كمس زيك الخوني سلازي أتي نساتهم نسميات زحاسو وغن كل جزء أب زي قبعنا بوتا مقمات مدلاي كم حاتيات زي كنريو نخلينا بقال እግዚአብሔር መሰረት ግን እቶም ናይቲ ሽዑዝ ነበሩ ሊቃነ ካህናትን ፈሪሳውያንን ሰዱቃውያንን ሌዋውያንን ጸሐፍቲ ሕግን ተጻሒፉ ዘሎ ኣብ መሳሕ ስፍራ ክብሪ ኣብ ቤት ጸሎቶም ድማ ኣብ ኣውራ መቐመጢ ክቕመጡ ይደልዩ ኣብቲ እግዚአብሔር ክረአየሉ ዝግብኦ ቦታ ንሳቶም ክረአዩ ዝንኦም ክረአዩ ሞዮኦም ክረአ ፍልጠቶም ክረአ ኣገልግሎቶም ክረአ ይደልዩ سلازي إذا حمام زون حجي أبانا كيهلو أبا قلقلوتنا أجزابير كرة أبوتا مقدسنا أجزابير كرة أب كله قلقلوتنا نخبر أملاح كخون نحنا زينتك أمباروتينا إحنا بلنا خمتك أجزابير زبولو بتحتنا كنا قلقلنبر أبوتا أجزابير كرة أبوتا أجزابير كنكمت أب كبر أجزابير كبرنا خنتك أمننت أجزابير مننتنا خنتك بفلسوم أجزابير أي فقدوني سلازي بقال እግዚአብሔር መሰረት ንሕና ዘይከነስተውዕለሉ ንኽእልና بقال እግዚአብሔር መሰረት ግን እዚ ጽሑፍ እዚ ነቶም ኣብኡ ዝነበሩ ንኽንስሑ ንሕና እውን ነታ ኣበሳ ከይንደግሞ ኣብ ምሳሕ ስፍራ ክብሪ ኣብ ቤት ጸሎቶም ድማ ኣውራ ምቕማጥ ይደልዩ ስለዚ ከምኣቶም ኣይትኹኑ ካብኣቶም ተመሃሩ እዩ ንትእዛዝ እግዚአብሔር ብናይ ካልኦት ትእዛዝ ንትክኦ እዩ هرفان كوين أملاخ دحراوشنا أليو انتاي نقبر نتأزاز እግዚአብሔር كم تأزابير زاززنا أبكن مفصام نتأزاز እግዚአብሔር بناي كالوت تأزاز نتكوي أقدمنا خمس رأنايو ديابلوس انتاي قرو كتو آيتماتنيهم أبزا فترة سلسة حموشة أقدمنا تغيسنا يساني هنا እግዚአብሔር كتموتيهم نزبالا نو እግዚአብሔር آيتماتنيهم سلازي راي بلعو كابتا اي تبلعو زبالكم يلو ناتو تأزاز እግዚአብሔር بناتو تأزاز يو تكيو مهناتو أبو حاسوديو حاسود كزارب كله كاب جزاء رئيسو يو زاربي نخالوت زقاقين زسحتون تنقو نسيو نسوغن كاب جزاء رئيسو كم زمين جوات حاسود يزقلز ويتانان مدحينا نيس كريستوس أبو انجيل ماتيوس معراف 15 قصر 3 نسو مليسو بلوم سلامنتاي قدان السخاتكم من انت سرعاتكم تأزاز أملاخ تفرس لهم سلازي قويتانا مرحانا نيس كريستوس مسحاتتو سلامنتاي دك أمزامورتها تأزاز عبيتي يفرس له تأزاز عبيتي مفراسهم كا إيدون كي تحاسبي والعلو سلازي تأزاز عبيتي جن إذا هي تحاسبك
مبلع نوري إيوي سلازي قويتانا المرحنا نيس كريستوس تأزاز إكزابير النافرسو تأزاز سبك حلو يدالي سلازي نبارو سلمنتاي قدان استخاتكم انت سرعاتكم تأزاز أملاخ تفرسوي سلازي كل سرعاتاتنا مستأزاز إكزابير تقادي زخيد أب تأزاز إكزابير مسرت زقبره إن إزازو نسرعو سرعات كله كاب تأزاز إكزابير كاب سرعات إكزابير كمن جنبر مستأزاز إكزابير مسرعات إكزابير مسحق إكزابير زقاجو كخون يبولون اتوم هزبتات جن كومو يزوترو نيروم اتنامور كون نابشقرن زأتوم زنبرخ أسي بقاف نبي إسياس غيرو أب إسياس عسران شمونتن كسر عسرته تأزاز أبلعل تأزاز تأزاز أبلعل تأزاز بهلي أبلعل بهلي بهلي أبلعل بهلي حيدة تابز حيدة تابتي ناقبرو أزيز أسعبو بتمعراف اندحرينا أزيز أبسعبو قود قليزكا زود داعي كونن بمحرت أملاخ نزرخبنايو نسحا أين تكملوني وتزخفأ المودعتان أزي زابير دخمنا فليتو مستيرا نسحا سريع لنا كاب حاتياتنا نحسولو كاب ودكات نتسألو كاب ترحيقنا يزنبرنا أسأل زابير نملسلو كاب توم مستيرات سرع لنا كفوت أفدق تباهلو أبوتات بيت خريستيان تقيسو مزلو بمحرت أملاخ نزرخبنايو نسحا أين تكملوني ديابلوس كساب حجي أي تتعسن كساب حجي أي تملسني بمولهم أتوم إكزابير ننسحا زخون جزيه هيبوهم ننسحا زيت تقمولو جزيه سبات أقلقلتي هنا أمنتي أبز مسرع عز سلازاتو أهزينا كنتن كقلبي بمحرت أملاخ نزرخبنا يونسحا أين تكملوني ديابلوس تتعيسو ديابلوس تنسي حزب لا يتصحفن صار حقي صار حق إكزابير صار إكزابير صار كل سنة سلازي هنا صلا سنة تباهيون صواعي سلازي إكزابير مجاينا زي كونه أبتجاجنالو نزخونه سب إكزابير ناين السحاق زي هيبوي أخول زخونه ناين السحاق زي أفقد إكزابير أم محرت إكزابير أبزمس أنا لو جزيه بزخونه ودكت وديغنا كم فقاد إكزابير تتنسحنا كم زقبلنا بتناي تطف ودغيرو صبو تسفاهي بنالله سلازي بمحرت أملاخ نزرخبنايو نسحا أين تكملون ماس بهرفان كوين أملاخ حميمنا تليناي إكزابير كاب زحمام زفوسنا صبو انت تقبرسي قص كادو تخايم بلن صبو انت زي قبر كادما حاتيات أف دقة تقاصو وكالا حررت أو ناباخا إيو قناخا نسخا كتقاز قبعاكا إيو إكزابير نقايل زهابو سمعتاي تمالي نقايل لومي نعين نعاخاتكم مين زفترت 4 شوعات حاتيات أف دقة خوينا تقاصو وكالا حررت أو ناباخا إيو قناخا نسخا كتقاز قبعاكا إيو كتقاصو وكالا تتكعاكا سلازي إزمة أنك عز التواهب وخليو نحو أبيل قتيلون نحو أبيل مسقتلون إكزابير بزنين السحة سواعي تسويعو قائل أبيل حوخا أبيل اللو إلى حتيتو إكزابير أبيل وديعو بزلو تفئيو أيكونن أزي اتعابي نايس أواعي نسحة قائل أيغلبالون لومي كاب قائل تماهرنا نصاوعيت إكزابير كنقنبالو إكزابير يدقفنا او قائل ايتي هالو ابيل اوهك إلو مسحاتتو إكزابير قائل جن نزخونه سب كتملسلو زي قبع زي كال نغرون كاب زملسو ملسي بونو انا اقابيو لابيل انا حلاو ابيل ايكونكن إكزابير جن حلاو أبيل سلازخونه أبيل أبزلو كنغرو أبيل أبزلو طفيئو زي كونس هزي صواعيت زي نقائل ناين الساحة أفدق إيميل كمتي أبونا أدام
ጥረሐይ ብምዃነይ ተሓባእኹ ድምፅኻ ስለ ዝሰማዕኹ ፈራሕኩ ኢሉ ንመልሲ እግዚኣብሔር ኣበይ ኣለኻ ምስ በሎ ግቡእ ዝኾነ መልሲ ዝሃበሉ ቃየል ከዓ ከምዚ ዓይነት መልሲ ክህብ እዩ እግዚኣብሔር ፀዊዕዎ እዩ ኣምላኸይ ትእዛዛትካ ግሂሰ ትእዛዛትካ ኣፍሪሰ ሓወይ ቀቲለ ንዓኻ ኣሕዚነ ነብሰይ ጎዲኤ ኣብ ከምዚ ዝመሰለ ውድቀት ኣለኹ ኢሉ ክምልሰሉ ናይ ንስሓ ኣፍ ደገ ይኸፊትሉ ስለዚ እዚ መልሲ እዚ ምስ መለሰ ነቲ ኣፍ ደገ ንስሓ ባዕሉ ምስ ዓፅዎ ነቲ እግዚኣብሔር ዝኸፈቶ ግን እግዚኣብሔር ውሳኔ ክውስን ከሎ እዩ ኣብታ ደም ሓውኻ ኣቤል ካብ ኢድካ ዝተቐበለት ምድሪ ንዘለኣለም ርጉም ኩን ካብዚ ከም ዝሰውረኒ ስለዚ እዚ ዝኣክል ፃውዒት ኣምላኽ እኳ ስለምንታይ ከምዚ ከይገበርካ ከይበለ ኣበይ ያሎ ሓውኻ ኢሉ ክሓቶ ከሎ ቃኤል ግን እዚ መልሲ እዚ ይመሊስሉ ስለዚ ኣብ ሓድሽ ኪዳን ተፃሒፉ ዘሎ እንታይ እታ ንኩሉ ነውሪ ዓለም ኣብነት ዝኾነት ኢዛቤል ኣቦታት ቤተክርስትያን ክልተ ዓለም ኣለዋ ክብሉ ከለዉ ሓንቲ ኢየሩሳሌም ምድሪ ተስፋ ተሓንቲ ከዓ ባቢሎን ኢሎም ይገልፅዋ እቲ መንፈሳዊ ዓለምን እቲ ስጋዊ ዓለምን ከናፃፅሩ ከለዉ ምእንቲ ክትንሳሕ ኢለ ግዜ ሂበያስ ንሳ ገና ካብቲ ምንዝርና ክትንሳሕ ኣይደለየትን ክብሪ ምስጋና ንዕይኹን ሎሚ ካብ ናይ ንስሓ ግዜና ሓንቲ ደቂቕ እውን ክትሓልፈና የብላን እዩ ንስሓ መዓልታዊ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓታት ኣብ ነፍሲ ወከፍ ግዜ ክንገብሮ ዘለና ኣቢሰ ካብ ዝብል ሕሊና ናብ ኣምላኽ ክንምለስ እዩ ስለዚ ኣብ ቃል እግዚኣብሔር መሰረት ብጣዕሚ ዘገርም ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 16 ቁፅሪ 11 ብሰሪ ተቃንዝኦምን ኣቁሳሎምን ከዓ ነቲ ኣምላኽ ሰማይ ፀረፍዎ ካብ ግብሮም እውን ኣይተነስዑን እዩ ብሰንኪ ኣበሳኦም ትእዛዝ እግዚኣብሔር ብምግሃስ እግዚኣብሔር ምስ ቀፅዖም ዕላማ እግዚኣብሔር ክቐፅዖም ከሎ ብንስሓ ንክምለሱ ኢሉ ግን ኣብ ቃንዛ ከለዉ ኣብ ቁስሊ ከለውን እንታይ ይገብሩ ነይሮም ነቲ ኣምላኽ ሰማይ ይፀርፍዎ ነይሮም ነቲ ኣምላኽ ሰማይ ፀረፍዎ እምበር ካብ ግብሮም ኣይተነስዑን ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 16 ቁፅሪ 11 እዩ ስለዚ እዚ ኣብነት ዝኾነና ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 23 ቁፅሪ 39 ሳብ 40 እቲ ኣብ ፀጋም ዝነበረ ሽፍታ ኣብ ፀጋም ጎይታ ተሰቂሉ ዝነበረ ሽፍታ ኣብቲ ስቃይ ከሎ ኣብ ኣፍ ሞት እናተሳሕገ ከሎም ከይተረፈ ኣብ ፀርፊ ከም ዝነበረ እቲ ኣብ የማን ዝነበረ ምስጢር እግዚኣብሔር ንስሓ እግዚኣብሔር ዝተገልፀሉ ግን ኣታ ኣብ ከምዚ ጭንቂ ከለኻ ኣብ ከምዚ መከራ ከለኻስ እኳዶ ንኣምላኽ ኣይትፈርሕን እወ ኣብ ግዜ ፅጋብ ኣብ ግዜ ሓጎስ ሰብ ጌጋ ክገብር ይኽእል እዩ ኣብ ፀበባ እናሃለወ ኣብ ጭንቂ እናሃለወ ኣብ ኣፍ ሞት እንዳሃለወ ግን ዘፃርፍ ኣይነበሮን ስለዚ ከዓ እዩ እኳዶ ንእግዚኣብሔር ኣይትፈርሕን ኢኻ ኣብ ክንዲዚ ዝኣክል ፀበባ ኣብ ኣፍ ሞት እናሃለኻ ብድሕሪኢኹም ኢሉ ምስ ገንሖ ግን ምስክርነት ክደግመሉ ከሎ ንሕናስ ብገበና ዝግባአና ፍርዲ ረኸብና እዚ ግን ሓንቲ ክፉእ እኳ ኣይገበረን ኦ ጎይታይ ኣብ መንግስትኻ ምስ መፅእ ተዘክረኒ ኢሉ ክሓትት ከሎ ሎሚ ኣብ ገነት ምሳይ ክትህሉ ኢኻ ኢሉ ዝብስራት ዝክሰምዕ ከሎውን ወጎይታ መሓረኒ ኢሉ ናብ ጎይታ ገፁ ኣይመለሰን እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ዝኸበርኩም ህዝቢ እግዚአብሔር እዚ መወዳእታና ንኡስ ኣርእስቲ ናይ ዝሒዝናዮ ዘለና ብምሕረት ኣምላኽ ንዝረኸብናዮ ንስሓ ኣይንጥቀመሉን እዩ ስለዚ ንስሓ ካብቶም ክፉታት ኣፍ ደገ ዝበሃሉ ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ ኣብ ነፍሲ ወከፍ ካልኢት ከይተረፈውን ንስሓ ተጋጌ ካብ ዝብል ሕሊና እዩ ሓጢኣትና እንተተኣመና እንተተናዘዝናሉ ጻድቕን እሙንን ሓጢኣትና ክሓድገልና እዩ ሓጢኣት ኣይገበርናን እንተበልና ግን ሓሳብ ንገብሮ ቃል እውን ኣባና የሎን ኢሉ ዮሃንስ ኣብ ቀዳማይ መልእኽቲ ምዕራፍ 1 ኣብ መወዳእታ ናይቲ ጥቕሲ ነዚ ሓሳብ ዘቐሚጥልና ኣሎ እግዚአብሔር ስለምንታይ ከም ዝዕገስ ስለምንታይ ኣፈቤት ንስሓ ከም ዝኸፈተልና
بأجلجاليو هواري قدس بيتروس جيرواب كلاي ملأخت معرف سلسته قصرت الشعته أملاخ حنت نفسك واخد أفق سلزي فاتو ምእንታኹም ይዕገሳሎም በር ከምቶም ካልኦት እግዚአብሔር ዝድንጉ ዝመስሎም እግዚአብሔር ንተስፍኡ አየደንጉዮን እዩ ጽንዓት ሰማያት ከም ወረቀት ክትቅለል ከም ጽላሎት ክሐልፍ ከም ቆጽል ክረግፍ እዩ ንሕና ገና ጽድቅ ዝነብረሉ ሓድሽ ሰማይ ሓድሽ ምድርን ንጽበ ኣለና ስለዚ አምላኽ ዝድንጉ ዝመስሎም አምላኽ ዘይፈልጦም ዝመስሎም ጎራሃት አምላኽ ዘይክእሎም ዝመስሎም ሓያላት አምላኽ ዘይርከቦም ዝመስሎም ጥበበኛታት ብምልኦም ካብ ዝፍርድ አምላኽ ከምልጡ ስለዘይክእሉ አምላኽ ኢሉ ንስኻትኩም ምእንቲ ክትድሕኑ ንዓኻትኩም ኣብ ንስሓ ክሳብ ትበጽሑ ንዓኻትኩም ዝጽበሎ እምበር አምላኽ ንተስፍኡ ኣይደንጉዮን ስለዚ ሎሚ ከም ትብቃል እግዚአብሔር ንሪኦ ዝጸንሕና ብፍላጥ ይኹን بدفرات بزي فلا تكون بسحتت نتأزاز أملاخ بتأزازنا كي نتكأ أبوت أملاخ كنكمت كي ندلي أبتك زابهير كخبر اللي زقبوا كبرنا كي ندلي إزي ملغ تزي إكزابهير داقيمو داقيمو يلب منا اللهم حدا كابتك أندي كابتك أندن مسارتها وزخونن حجخ أخصاب لعل زخونة زبنات رأي اللي زلو زين سبارق اللي زلو هرفان كوين أملاخ إيه سلازي بقدتا أنا أملاخ كخون دلي زي الحساب زي كل ونخل كلا كسابتنا أمنت تبالات زبهلا كوين أملاخ نحنا نعشو أمالخ تينا صباح أملاخ كنكونينا كنعبي إنا زبلا نا أمنت من كسقاسات كم زلوا أبزح مسحفتي أنبي بناري إنا لنا ምክንያቱ ተኻፈልቲ መለኮታዊ ባህሪው ንዝብል ቃል በጌጋ ትርጉም ሒዞም ንሕና ጽባሕ ኣማልኽቲ ክንከውን ኢና ዝብሉ ኣለዉ ኢሉ ካልእ ንሕና እውን ከይተረዳእና ንእግዚአብሔር ነገልግል ኣብ ቤት ኣምላኽ ኣለና ንእግዚአብሔር ነገልግል ኣለና እናበልና ኣብ ክንዲ ክብሪ እግዚአብሔር ክብርና ኣብ ክንዲ ድምፂ እግዚአብሔር ድምፅና ኣብ ክንዲ ትእዛዝ እግዚአብሔር ትእዛዝና ኣብ ክንዲ ድሌት እግዚአብሔር ድሌትና እንድሕር كنزوتر فتينا ويكم انت حاسبنا سعبينو كبيدي سلازي حزب እግዚአብሔር እቲ እንቅታት ገሃስ ትእዛዛት እግዚአብሔር ኣዝዩ ብዙሕ ካብቲ ቀንድን ሓደን ግን ህርፋን ከዊነ ኣምላኽ እዩ ስለዚ እዚ ንኣብነት ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 12 ሄሮድስ ምስተዛረበ እቶም ህዝቢ እቲ ዝደልዮም ዘሎ ሽግሮም ክፈትሓሎም ጉንዖ ክጉንዖም ኢሎም እዚ ድምፂ ኣምላኽ እዩ ምስ በልዎ ኣነ ኣምላኽ ኣይኮንኩን ኣነ ዝተዛረብኮ እዚ ድምፂ ንጉስ ሄሮድስ እዩ ክብሎም ዝግብኦ ድምፂ ኣምላኽ እዩ ምስ በልዎ ግን ስቂሉ ተቐቢልዎም እግዚአብሔር ከዓ መልኣኽ ልኢልኩ ከም ዝቐዘፎን ከም ዝሓሰኸን እዩ ዝነግር እዩ እቶም ደቂ ኣምላኽ ከንታይ ይብሉ እዩ ኣብ ገድሊ ታሪክ ቅዱስ ጊዮርጊስ እቲ እግዚአብሔር ንቅዱሳኑ ተኣምራት ዝገብር ኣምላኽ ብምዃኑ እቲ ተኣሲሩሉ ዝነበረ ዓንዲ ጠጢዑ ምፀንሓ ታበዓልቲ ቤት እንታይ ኢላቶ ኣምላኮሙ ለክርስቲያን ተመሲሎ ሰብኣ መፃ ሃብየ ኢላ ኣምላኽ ክርስቲያን ሰብ ተመሲሉ ናብ ቤተይ ኣትዩ ምስ በለቶ ንጹር ዝኾነ መልሲ ይህብዋ ማለት ቅዱስ ጊዮርጊስ አንሰ ኢኮንኩ አምላከ አላ ገብረ አምላክ አነ አምላኽ አይኮንኩን አነ ባሪያ አምላኽ አነ አገልጋለ አምላኽ አነ ሰማይት ምስክርነት አምላኽ እምበር አነ አምላኽ አይኮንኩን ስለዚህ ብንጹር ዝመልእኽቲ ምዝሃባ ከይዳ ኣብቶም መኳንንት እንታይ ኢላ አነ በአምላኽ እዚ ኣብ ገዛይ ኣሲርክሞ ዘለኹም ሰብ እየ ዝኣምን من مخانو እኳን እንደዚህ ብንጹር እንደዚህ የፈለጠት ናበይ ክትምት ከም ዘለዋ ቅዱስ ጊዮርጊስ አምላኽ ክርስቲያን ሰብ ተመሲሉ ናብ ቤተይ ኣትዩ ክትብል ዝበለት ነቲ ተገብረ ተኣምራት ርያይ ቅዱስ ጊዮርጊስ ግን እቲ ተገብረ ተኣምራት ንቁጽ ዓንዲ ዝጠጥዐ ብምሕረት አምላኽ ብኸኣልነት አምላኽ እምበር
بناتو قبر صدق بناتو سماعت النت كم زي كونه فليتو أنسى يكونكو أملاك الله قبر أملاك أنا باري أملاك مبر أملاك يكونكو مسبلا كيدا قدم قدس جورجس كيدا بزغبارت أملاك زأبغزاي أسيركم زلهم بوئي أزا أمن إلا سماعت النت كم زخونتهم أتهم قدسات صحفات زقلسوه مو حزب እግዚአብሔር لومي بفلات كونه بدفرت بزي مفلات كونه بسحتت تأزاز እግዚአብሔር كينجهس تأزاز እግዚአብሔር كينفرس كل انتنانا كل حسابنا بتأزاز እግዚአብሔር كمعره بتأزاز እግዚአብሔር كقمر بتأزاز እግዚአብሔር كسنه لومي እግዚአብሔር ቅዱስ መንፈስ ልኢኹ ይደግፈና صنيلكم ስለሰማዕኹም ንትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኹም ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጸጋ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂውን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኹምን ዕጽፍን ድርብን ኮይኑ ይረድ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን